اس قبر کی آپ نے پہلے بھی ویڈیو دیکھی ہوگی۔ آئیے جانتے ہیں اس قبر کا اصل راز کیا ہے، اس قبر میں اصل کیا چیز ایسی ہے جو ہم آپ کو دکھانا چاہتے ہیں۔ آپ بھی دیکھیں اور اچھے طریقے سے غور کریں اس ویڈیو پر۔ تو ٹھیک ہے، سیٹ ہو تو ٻیا سیٹ، ٹھیک ہے، وسدے رہو، اللہ تہاکوں دریہہ ݙیوے۔ قبر، جیڑھی قبر کوں اساں آپ ولا بند کرݨ ݙیہدے پئے وے۔ چنڳا بھلا وݙا سارا ڳلا ہے، ایکوں اساں بند کریندے ہیں۔ ہے ہک ویڈیو پہلے وی بݨائی ہے جیڑھی فل وائرل تھئی، ٻہوں زیادہ وائرل تھئی۔ ہݨ وی اساں بݨیندے پئے، ہݨ اساں ایں ڳلے کوں بند، پوری طرح تے بند کرݨ والے ہیں۔ چلو ݙیکھدے ہیں کیویں بند کریں۔ اساں ہݨ اے بلاک چائی ویندے، بلاک چا کلو۔ اساں ہݨ اے سلھاں چا گھدن، سلھاں چا کلو وی ولا وی ڄل کلو بند کرن۔ اے وت وی تھوڑیاں تھیاں پن، تساں اے ݙیہدے پئے ہو، ولا وی اے تھوڑیاں تھیاں پن، لیکن ولا وی ہک پتھر چیندے، پتھر چا کلو ولا بند کرنے۔ ہݨ تساں ݙیہدے پئے ہوئے پوری طرح تے اے پورا دا پورا، پوری قبر دا، جیڑھی تہاکوں پہلے تصویر ویڈیو وائرل جیڑھی تھئی ہے، او ایں قبر دی بݨائی ہے۔ پہلے کولوں اساں ویڈیو بݨائی ہے جیڑھی فل زیادہ تساں وی ݙٹھی ہوسی، وائرل تھئی ہے۔ ایں قبر ہے، ایں جاہ تے ڳلا، ایں جاہ تے ڳلا۔ ہݨ اساں اے پورے دی پورا ڳلا بند کر ݙتے۔ ٹھیک ہے، ملدے ہیں، اللہ پاک خیر کرے، ٻی ویڈیو تے۔ اللہ حافظ۔ ساݙے چینل کوں سبسکرائب کرائے جے کر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں۔